أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون. وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين. لينذر من كان حيا ويحق القول على الكافرين. أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون. صدق الله العظيم. سورۃ یاسین درشتما سپارہ 68 نمبر آیات. ومن نعمرہ ننکسہ فی الخلق افلا یعقلون. انسان کمزور پیدا ہے. خلق الانسان ضعیفا. پیدائش نمخ کے دے پرحم کیوی او انتہائی نازک او کمزوری وی. دمر نازک او دمر کمزورے کہ پدے دنیا کے دا پاتے کے دو قابل نوی. پدریو تیرو کے دننا دا جوڑے دل او دا ترقی شروع شی. دمر کمزورے دمر نازک کہ باہر دنیا کے چاہتا پتہ نہ لگے گی کہ دے جوڑ دے کہ دے نہ جوڑ دے، دے ناقص دے کہ دے کامل دے، دے کہ روح شتا کہ روح پکی نشتا. اکثر خلقو تا دے علم نہیں. تردے کہ مور پلارن پی دی پوئی بیا دغے کمزوری جسم کے اللہ پاک اغخپل کاریگری کئی او دلا دمر قوت ورکی چی باہر دنیا تا درات لو جوگشی. تو چکل دے باہر دنیا تا دے راشی بیا دمر کمزورے چی دے پا اڑخ باندے دا اوڑے دو قابل نرے. دا دغو گناہ دا دسترگے پورا کار نکی، نظرے نلگی، دا خود دغو گناہ کار نکی، لاس پہ کمزوری وی، دے نور تکیدی نشی، سوری تکیدی نشی، دے خوراک گستی نشی، خپل او دسمات خپل ځان پاکول وغیرہ دا کارونه نشي کولی. دے دا بل پر رحم و کرم باندې پروت دی. مور پلار واړو را واړو خوراک یې ورکړ خلک کني
دئی سب لری بیا رو دے خوراک کئی او پدکی لگ لگ قوت پیدا کی نظر کار شروع کی غوگن کار شروع کی او دا خوراک چلو تا اللہ براہ راست خی چدے با خوراک سنگ کئی کچا استاذ تے حوالہ کو چدے تا دا خوراک چل اخیا شاید چدے دا لوگی مڑ گئی خدا تعلیم بلا واسطے اللہ و توخی بیا رو دے لاس پہ خوزئی او کیناستی نیشی بیا دا کیناستور شی خود گرزیدو ندی بیا پا خرطوسو گرزیدل پا سلوربولی شروع کی دا ادریدو ندی بیا پا مزا قدم غشتر شروع شی کل درس کوئی او کل ادری گی بیا سوک دا گتی اونی سی رو قدمون شروع شی او بیا پکی مزا دومرا قوت را پیدا شی که دی مندی تنجور شی معشوم مندی وی عقل برابر نوی فکر برابر نوی چه سقوالی پا جڑائے خوالی خفکی گم خوشحالی گم زر خوشحالی گم زر خفکی گم اور دا دین پس دا جوانی اور نوجوانی اور پوخ عمر تا رسیدل شروع شی چه دے کلا نوجوان شی نو دے داس قوت کی وی چه دنا غخپر تولی کمزورے اینی وی دے وی جوڑ زدقا سے طاقتور دنیا تراغلے مان اور پا تصور کے دا نراجی چی کنی زو بیام کمزورے کے گا مان دے وی طول مرد پارد وزا طاقت کے مان اگر ذرا کمزوری ہے ندا یادا اور آتلن کے کمزوروں تے بالکل خیال میں کہ بیام کمزوری راشی اور اب چاہتا پتن وی من اشد مننا قوة زمان زور سوکشتا دتا بلا رو سرے نخکاری ہم چو من دیگری نیست ما سر چکم طاقت تیوی نمانن چی دا طاقت بلا بلچا سر اما مخکوی لوی خلق سمی دی دا سی اوچتی خبری کئی بیا رو پر باندے تنزل و کمزوری شروع شی اغا نوجوان چی بلتے بے پتن وہ اس پزان پیشی کی تیزا خبر چا سرکاو ما ایک دیکی در کو بغور دے زمان کو مروی دے تو اس کی نشوے دے سر صبر کو صبر والے کے در اللہ دو بادو پریواتے ہو زکا صبر کے پزان پوئی شوی کہ نور طاقت میں نشتا اگا خپل سترگی چی دا پی یقینو خپل غوگونا چی دا پی یقینو بے اعتماد شو اس دے سترگی کار نہ کئی اس دے غوگونا کار نہ کئی خبر ووری او بیا پا غوگ لاس کیے چی ہنسا بیا وایا پوئی نشو او چی چاہتا گوری پا دی روز دا پاسرا سے لاشو نیسی و پستر دا پاسر چی رشتیا سیلی دل کوم کا غلط کوما ناغا طول زور و قوت اپا ختمی دوشی دا اعتماد بداو کہ پخپلو سترگو میں فلانے کار لی دلی دی پخپلو غوگو میں اولی دلی دی اور دیر اعتماد پخپلو سترگو او پخپلو غوگو اقا سترگو اغا غوگو نا اوسا دا اعتماد پاتی نشو من عاش اخلقت الایام جدته وخانه سقطاه السمع والبصر
من عاشا اغا سوک چے جن و تملو دے جمدے دے اخلقت الایام جدته زمانے دا غا جدت اور شدت زوڑ کو انوی والے او غا تیزی و قوت اغی والزارک لے وخانہو سقطاہو او دو قابل اعتماد سیزنا خانہو غا دا سروس خیانت کی اغا دو قابل اعتماد سشیرے السمع والبصر یو قوگونا دی او بلسترگی دی دو قابل اعتماد دوستان قوگونا او سترگی اغا لغا خیانت شروع کر نظر دین پس بیا چی گرزی نو امسا و سرائی یہ سوک دلاسو نسی او بیا دین پس امسا او دا بلاس ام لاڑو بس کٹ کے پروتے یا پزمکا پروتے اوڑی روڑی پخپلا او چی جن نور میں لوشی نبیا پا جڑاشی اور نوسا نوسو تگرا شوا ملاوے کنا نو دے حد طورا سیدہ سنگا چی معشوموالی کی مورو پلار آڑو راڑو وسید وسان وسی آڑی راڑی معشوموالی زمانے تا واپس لاؤ او بیا دین رست بلی دنیا تلالا لکن پیدائش نمخ کے دا دی دنیا نمخ کے دے دا مور پر رحم کیو آدھا دا پاریو دنیا ہوا نو اس دزمکی خیچے تلالا قبر تا دا مور پا گیڑا کی چیونو چاہتا پتو چی سنگا دے روغ دے کنا روغ دے نو چی دزمکی گیڑے تلال نو اس بیا پتن لگی چی روغ دے کنا روغ دے اس تے باہر خلق نکر دی آغی حال تا رسیدہ نو اللہ وی لگزان تا خیالو کا ومن نعمره ننکسه فی الخلق ومن او اغسوک نعمره جمنگ والا عمر زیاد ورکو نعمره عمر دراز ورلا ورکو عمر ورلا زیاد کو ننکسه فی الخلق ننکسه نواپس کو من دلرا فی الخلق پیدائش کے واپس پیدائش کے اگا بچپن تلال شی معشوموالی تلال شی اول کاکیو بیا کاکا شو دا کاکا نرستو بیا کاکی شو اولم کاکی او آخر کم کاکی ادھے من کے کاکاو افلا یاقلون آیا دید عقل نکار نہ اخلی وما علمناه الشعر وما ينبغي له اس دا پیغمبر علیہ السلام صفت اللہ پاک بیانی کہ پیغمبر علیہ السلام شاعر نہ دے پیغمبر علیہ السلام شاعر نہ دے اور قرآن دا شعر و شاعر کتاب نہ دے لیکن اکثریت شاعران اگوی پا خیال اور پا تصور کے روان وی اور جسے ذہن لراشی
ناغیل یو خپل ترتیب ورکی نو صرف دا خیالات یو مضمون و سری حقیقتی نوی نو قرآن خیالی تصورات نوی اور کافرانو بوے دا شاعر دے دا شعر شاعری دا قرآن شعر شاعری ندا منکرین دا نبوت و دا رسالت اغیر قرآن اثر تب قتل خود عجیب اثر کے پزرون بانی دا قرآن مخالفت تپارا کلب ویدا شعر و شاعری دا کلب ویدا جادو دی پیغمبر علیہ السلام تو جادوگر ہوئے کلب ویدا شاعر ہوئے اللہ دا دے خبر رد کو کہ نہ شاعر دے اور نہ جادوگر دے دا عرب و خلق پیدائشی طور باندے دا شعر و شاعر سر دیر منا اور تعلق لرا تردے چھ معشومان جینا کولا بم دیر زیاد شیرون وطلل چھ خبر بے کولا بسا شیرون وذا شعر شاعرين خواقف کو پیغمبر علیہ السلام دا شعرون سرا واسطہ و تعلق نو او خپل شعرون اپنی چتا اڈو ویلنا وکا چتا پردی شعر بے ہوئی ناغے کے بمرد و بدل اوکا شعر شعر پاتی نشی عائشہ بی فرمائی پیغمبر علیہ السلام دا عرب و دا یو شاعر شعر وی ستبدی لکل ایام ما کنت جاہلا وَيَأْتِيكَ بِالْأَخْبَارِ مَنْ لَمْ تَزَوَّدِ تو پیغمبر علیہ السلام دا شعر اگا وزن مات کا من لم تزود بالاخبار اوی دا بالاخبار پا شعر کے مخ کیو پیغمبر علیہ السلام رست کو تو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہتی یا رسول اللہ دا شعر خدا سے نہ دے تاس جسنگو فرمائے شعر خدا سے نہ دے پیغمبر علیہ السلام ادھا شاعر خونیما یعنی ذکر میں دا وزن والا مات کو ادھا شاعر خونیما چیزا والا وزن برابر کو ہما دا شاعری مناسب للا لکہ پردیش شعر ہوئی لنا غیب وزن والا مات کرے ہوئی چیزا شعر پاتی دیشی ہاں اتفاقاً کہ یو خبرہ سمون اخری وزن دا شیشی لکہ شعر دیتا سوک شاعری نہ ہوئی نو فطری طور بانے پیغمبر علیہ السلام دا شعر و شاعر سرا اگر ازوی مین و تعلق نساتا پیغمبر علیہ السلام شاعر نہ تو دیتا مطلب نہ دے کہ شعر و شاعری کنی خراب شعر و حرام شعر حقیقت کہ پکیوی و دروغ پکینی اور دا اللہ رسول صفتون پکیوی اگر شعر و شاعری جائز دا و دا صرف دا دروغ خبر اغیلا یو وزن ورکول اور دا شعرون ویل خلق لخوان مزا پیدا کول دا دروغ دی اور جائز ندی اور حقیقت ویل جائز دی حسان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ صحابی رے اور شاعر رے اغب شیرون ویلی کافر اور پیغمبر علیہ السلام خلاف پا شعر و شاعرے کے وہ خبریں کولے
حسن ابن ثابت باقی جواب پا نظم کے ورکو پیغمبر علیہ السلام و تیوزل ممبر کے خود پا مسجد کے او پا ممبر ادرو ویوایا جبرائیل پس شاعت ولاړ دی نو دا آغا کلام کے حقیقتو دروغ پکنو دا سے کلام پا نظم کے پا شعر و شاعرے کو ویل جائز دی اور دا کم چی دا بے حیائی الفاظ ہوئی دروغ ہوئی پکے دا موسیقی پا طرز ہوئی دا سے شعر و شاعری جائز ندا اور دا سے شاعران با دا دوزخ سپیوی سپی الشعراء کلاب جہنم دا با دا دوزخ سپیوی کم چی خکولے قلب یا بخکولی بی وما علمناه الشعر وما ينبغي له من تعلیم ندے ورکڑی پیغمبر علیہ السلام تا شعرن ویلو وما ينبغي له او ندر پارا مناسب دی ان هو الا ذکر وقرآن مبین نددا قرآن و دا وحی الا ذکر مگر یو خالص نصیحت وقرآن مبین او واضح صفا قرآن دے پیغمبر علیہ السلام چسے بیانی حقیقت پہ شاعرانہ تخیلات نبی اللہ وی قرآن میں ورکڑے قرآن مبین اور ذکر دے نصیحت دے صدق علیہ قرآن ورک لِيُنذِرَ مَنْ كَانَ حَيًّا وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ لِيُنذِرَ چھ پیغمبر علیہ السلام یرول اکی سوک و یرئی من کان حیا اغسو کی جندیوی زندہ دل انسان جزلے پا ایمان باندے او پا اعمال صالحو باندے جندے لے غد مخالفت دا اللہ نا او یرئی ویحق القول علی الکافرین او ثابت شی الزام پا کافرانو باندے اتمام حجت پی اوشی سوچ دا اللہ نے یریگی پیغمبر علیہ السلام و تا قرآن وورئی وی یرئی کم چی منکرین دی دا اللہ نا باغ اتمام حجت اوشی سوچ چی نیک اثر قبلی ابا نیک اثر قبول کی اور چی نیک اثر نہ قبلی امن کر دے پا قیامت کے دخل بند شو چکتا پیغام بدرا لے گلو ما بستا پیغامات مانا لی وزر خبر کر نیما بانے والا روکا قرآن والا رالے اولم يروا انا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون دا اللہ قدرتنا مختلف انداز کے انسان تخکار کی نہ کلا کلا آیاتنا دا قرآن رازی دیتا آیات تنزیلیہ ہوئی کہ دا برنا نازلی او پا دیزمک اسمان او دی گیر چا پیرا ماحول کی کہ دا اللہ دا قدرت کم نشانات کارکی گی و دیتا آیات تکوینیہ ہوئی تو آیات تنزیلیہ اب پا قرآن کے بیانی گی او کلا کلا آیات تکوینیہ تا دا انسان توجہ اللہ پاک راوڑی
کلوتی دی اوچت اسمان تو گورا دا چا پیدا کری دی دے دنگ دنگ خرون تو گورا دا چا پیدا کری دی پدے کے دا چینیو دا سندون دا دا چا پیدا کری دی دی اوخانو تو گورا سفینت البروت وی دا اوچز مکی کشتے دا دا چا پیدا کری دا دے نور حیوانات تو گورا بارون در لوڑی پیدر در کئی کم چپک حلال زناور لی تاغوی غوخ خورے سرمن استاپکار دا اڈو کی استاپکار انو کلمی ام استاپکار نو یو شیم دا نزیاتی ندی طول استاپکاری تا حیوانات تا لچاتا بے کری دی اللہ انسان تا لگزان تا مگورا تا سومرا تا که زور سومرا دی تا دی اوخانو تا گورا دی اسونو تا گورا دی غویانو تا گورا دی سندگانو تا گورا وزور کستان سونا زیاد تی تا قابو کری دی دا اوخان سون اوخان دا روان که یو بل پورے اوتڑا او دا رومبانی اوخی اوور کوٹے غندے پڑی یو معشومی جینے لے یو معشومی لک لور کا دا طول اوخان پر یو معشوم پس روان دا یو معشوم طول تابے دار زور پا کسو مرا دے پس سون منا مال پر پاس پروت دے غدر لگوڑی او تو یومن پیٹم نشوڑے و تا پڑی نیولے اور طول حیوانات دے دان تتاگے کری دا حیوانات انکار مکی دا چا دا اللہ اولم یرو انا خلقنا لهم آیا دوی کتلی ندی انا خلقنا لهم مما عملت ایدینا انعاما چا منگا پیدا کری دا دوی لپارا مما دا اغسنا عملت ایدینا چیزا من لاز دا قدرت پاگے کے عمل کرے دے دست قدرت پا کے عمل کرے دے پیدا کری دی سو انعاما چار پیان فهم لها مالکون نو دا انسانان لها دے چار پیانو مالکون مالکان دی مالک حقیقی اللہ او دا حیوانات تدیر پارا مالک مجازی سوک انسان دا حیوانات تا پیدا کری دی نا اللہ پخپل دست قدرت پیدا کری تا پا کی اسم نہیں کری تدیر حیوانات پیدایش کی تا سکری دی یو انسانا پا کسی نہیں کری تا اللہ پیدا کری دی وَظَلَّلْنَاهَا لَهُمْ فَمِنْهَا رَكُوبُهُمْ وَمِنْهَا يَأْكُلُونَ وَظَلَّلْنَاهَا دا حیوانات منگ عاجز کرے و تابع کری دی ظللنا من تابع کری دی من جوتی کری دی مسخر کری دی لهم دا دوی دا پارا فمنها رکوبهم پس بعض حیوانات دی رکوبهم دا سور لے دی بعض حیوانات بانے انسان بارون اوڑی سوری کی پی ومنها یأکلون او بعض دے حیواناتنا یأکلون دوی خوری دا خر او قچر وغیرہ بارون پیوڑی غوائے دے ازمکہ پیالے اخان دی بارون پیوڑے دغا اخ دے دغا غوائے دے یا اکلون تاسو خورے دا انسانانی خوری او دے حلال زناورو کے خوراک مادن دا چتا استادا پارا خوراک دے خود دی پا دے بدن کہ اللہ دا پیو چینیم پیدا کری
غوا میخا گڑا چیلے اوخان دا دوی پا بدن کی دا پیو چینی دی نور دے پاکی بے شمیر فیلی دی یو شمیرل بسکی گی بے شمیر فیلی دی منافع فیلی دی پاکی نظاق اللہ تعالی پیدا کری افلا یشکرون چی تعالی پیدا کی شکر نہ ادا کی افلا یشکرون آیا دا انسانان شکریہ نہ ادا کی وَظَلَّلْنَاهَا لَهُمْ اللہ وی من تابع کری دی دا حیوانات لهم دا دید پارا فمنها رکوبهم پس بعض حیوانات دا دوید سورلیلی ومنها یاکلون او بعض حیوانات دوی خوری ولهم فیها منافع او دا دی انسانان دا پارا فیها پدے حیواناتو کی منافع دیر فیلیلی ومشارب او پدے کی چینی دی مشارب دسکل زینا دا پیو چینی دی پکی افلا یشکرون آیا دوی شکریہ نہ ادا کی یعنی پکار دی چی شکریہ ادا کی واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون واتخذوني ولدي كافران من دون الله بغير ذا اللہنا آلهة معبودان لعلهم ينصرون شاید چدوی سر امداد اکریشی دے کافرانو دا خدایان سر پاردان لمقرر کری وی دے دا پارا چی دے کافرو سر با وقت ضرورت امداد اکریشی یعنی دا خدایان دا دے کافرو سر امدادو کی لا يستطيعون نصرهم دا معبودان باطل طاقت نلری نصرهم چی دیکھ پلو عابدان سر امداد کی لا يستطيعون نصرهم دا باطل خدایان طاقت نلری نصرهم دا امداد کولو دا دے کافر سر باطل خدایان دا دے کافر سر امداد طاقت نلری وهم لهم جند محضرون او دا باطل خدایان وهم او دا باطل خدایان لهم دا دے کافر دا پارا جند مخالف لخکر بوی محضرون چا حاضر کلیشوی بوی دا باطل خدایان دا کافر تستمع او امید لری چی دیبا میں پکار راشی وی حضرت مقصود تک پہنچ جائے گا ودے فلانی حضرت عبادت دے لکوما دیبا میں زیتا و رسی نزیتا ودے و رسی مقصود تک پہنچ جائے گا دا باطل خودے زیتا ودے و رسی مقصود تا دے رسول نشی ہاں جہنم تا بدے و رسی لا يستطيعون نصرهم دا باطل خدایان طاقت نلری نصرهم چی دیکھ پلو عابدانو تا یعنی دے کافرانو سر امدادو کی وهم دا باطل خدایان لهم دا دے کافر دا پارا جندن مخالف لخکر بوی محضرون حاضر کلیشوی بوی یو مطلب اداد دے آیات دا باطل خدایان کہ دویت دا تما دا لری چی دا بزما پکار راشی
پا دنیا کے با میں پکار شی، پا قبر کے با میں پکار شی، پا قیامت کے با میں پکار شی، یو زیر اندہ پکاری بلکہ دا باطل خدایان بدل بانی شہادتو کی مال عبادت نو کرے، ما وطنو سے ویلے چی مال عبادتو کا دا دا پخفل بانے کری منگ وطن دی ویلے اور سزا والا ورکی خدای تو ورکا سزا ما وطنی چیز میں عبادتو کا نو جند فریق مخالف محضرون حاضر کری شئی وی کافر و دا کافر خدای دوارا با حاضر شی، دوارا با دوزخ کدار شی. دا دے خپل کافر بندہ خلاف شہادت پر موکیدہ باطل خدای یو مطلب ادارے اور دویم مطلب ادارے کہ دا خلق دا دے بوتان و عبادت کئی نو دوی خدا بوتان دے جوڑ کری دے با ما سر امدادو کی تو حقیقت دارے کہ دا بوت خود دے کافر امداد نکی بلکہ دا کافر یو خادم دی دا دے بوت امداد کئی خدمت والا کئی دا کانی دے دا وسپنے دے دا سرو زرو دے دا سپینو زرو دے خو یو شیر موجود دے حرکت نشی کولے اور شپورت دا کافر و تخکت پورتا کی دی خدمت کی دی خدمت تا حاضر دے اور غبوت خو امداد نشی کولے وهم لهم جند محضرون اور دا کافر دا دے خپل خدایانو دا پارا جند خادمان دی محضرون ہر وقت و حاضر تابدار دی خدمت و لکی دیس پیان دی بس پا سوکے و تا ہر وقت و لعب دی او بت سنشی ویلے دا کافر دا کر طرف جنگ کئی کہ دے بت تا سوک خلاف خبرو کی نو بس دا کافر و پسرا و پاسی خواہ زما خدای تر دا شوئے نو بود غریبی سب نشی کول دیوالا جنگ کئی وهم لهم جند محضرون دا کافر دا خپل خدایان دا پارا خادمان بھی واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون اے کافرون ولدی من دون اللہ بغیر دا اللہ نا آلہتا معبودان و خدایان لعلهم ينصرون شاید کہ دوی سر امداد کلیشی لا يستطيعون نصرهم دا باطل خدایان طاقت نلری نصرهم دا امداد کولو دا دی کافر سرہ وهم دا باطل خدایان لهم دا دی کافر دا پارا جند فریق مخالف دے محضرون چا حاضر کئی شوئی بھئی دا پارا دا خلاف گواہے دا کافر خلاف گواہی کئی یا دا ذم مانا لا يستطيعون نصرهم دوی طاقت نلری دا امداد دا دوی وهم دا کافر لهم دا دی بطانو دا پارا جندن خادمان دی محضر ار وقت و تحاضر کلی شوی دی فلا يحزنك قولهم فذا دی کافر خبر لتا غم جن کی اللہ تسلی ورکی پیغمبر علیہ السلام تا خپل ڈیوٹی پورا کرلا اس کے دویتا سر جگڑے کئی تو خفکے گا ما فلا يحزنك قولهم ددے کافران خبر لتا غم جن کی انا نعلم ما يسرون وما يعلنون انا نعلم بے شک من تعلم دے ما دا اغس يسرون چدوی پٹائی وما يعلنون اغس چدوی اخکار کئی
کدوی پٹا خبر کئی کخکارا اللہ وی طول منگتا معلوم دی دے بولا سزا ورکو اولم یر الانسان انا خلقناه من نطفة فاذا هو خصیم مبین یو کافر راغ پیغمبر علیہ السلام توی چی تقوی چی پس دا مرگ جمدو نشتری دا اڈو کی دی دو گور داون جمدی کی ابی ابن خلف دے دیدا خبر کئی یا عاص ابن وائل دے عاص ابن وائل زاڑو اڈو کی روڑ او پلاس کے دا سے ذرا ذرا کرد دابم اللہ جمدی کئی ماذا لیر زمانے چت زوڑ مڑو اڈو کی راگشنا گوتو کی چزورا که ذرا ذرا شو دابم جمدی کی آو دابم سوک جمدی کئی نو اللہ پاک بیان کئی جدا اول چا پیدا کی اگر بیا پیدا کی کنا اولم یر الانسانو آیا قتل ندی گورینا انسان انا خلقناه من نطفت چمنگا دے پیدا کرے سنگم پیدا کرے دے دا نطفینا منگ پیدا کرے دا نطفینا لیکن دے تا خیالو کی فَإِذَا هُوَ خَصِيمٌ مُّبِينٌ ناگانا دیکھ کارا جگرالو دے اللہ سر دا اللہ رسول سر مقابلہ کی اولم یر الانسانو آیا انسان قتلی نوی آیا دی گورینا انا خلقناہو چھ منگ پیدا کرے دللا من نطفت دا نطفینا فَإِذَا هُوَ خَصِيمٌ مُّبِينٌ ناگانا دے جگر کون کی دکھکارا وضرب لنا مثلا ونسي خلقه وردی منگتا مثال بیانی ونسي خلقه او خپل پیدایش ایر کرده لگزان تا دیو گوری دی سنگ پیدایش نطفه نا پیدا دی دیتا گورا دیتا مگول چرا اڈو کی بسوک جم دی کئی ونسي خلقه دی منگتا نظرو ضرو مثال پیش گئی دا ذرا ذرا اڈو کی رات پر مثال کے پیش کی چی دا با جمدی کی گو سوک بے جمدی کی ونسی خلقه او خپل پیدائش ایر کرے دے قال من یحیی العظام وهي رمیم دا کافر وی من یحیی العظام سوک با جمدی کی دے اڈو کلرا وهي رمیم حال دارے چی دا خو ذرا ذرا دی قل یحییها الذی انشأها اول مرہ فتو فرمایا یحییها الذی جمد کئی بدی اڈکل رہ الذی اغذات انشأها چا پیدا کری اول مرت فا اول کرت چا اول دل چا پیدا کری اغذات بے بیا دوبارہ جمدی کی وهو بكل خلق علیم دا اللہ پا ہر مخلوق با جوڑا ولبان خبردار دے ہر قسم پیدا کول اللہ کو نشی الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون اللہ ابے پیدا کی جعل لكم من الشجر الأخضر نارا کہ پیدا کری استاسو دا پارا دشنیون نے درلا اور پیدا کری ری دشنیون چا پیدا کری اللہ دا اوچشوی دا دین خشاک جوڑ شو اسو دے دلی فَإِذَا أَنْتُمْ مِنْهُ تُوقِدُونَ ناغانا تاسو دا دین بلول کوئے دشنیونی دین خشاک جوڑی کی دا چا دا اللہ اول دا ازمکن او براخ کشوی او پدے تدے اونو بوٹو پدے رگونو کیا غوبل لارلی او شنے ونی تی پیدا شلی او بیاد آغی نپس اوچی شلی
یا پدے عربو کی یو دو قسمہ ونی دی، عربو کی دو قسمہ ونی دی، او دا یو نم دے مرخ یا مرخ، او دا دویم نم دے عفار. نو دا مسواک پا مقدار دا یوینم لخت راوال او بل نهم، او بیا دا دوار لختے یو بل پورے او یوزے کا جخت کا یا رگڑ پا کراشی دا دوار نا لمبر او خیدی ویشنا او لمبر شروع کی دوشنے لختی دی او چی یو بل سرے یوزے کی دا دوار نا دا لغشنو لختنا اور را پیداشی او با پاکشتا اوچ ندے او اور بلی او یاد عامو ونو خشاک اقام اوچی گے و بیسودی گے. الذي جعل لكم من الشجر الاخضر نارا، اغا اللہ چی پیدا کری استاسو دا پارا دشنو نخا اور فاذا انتم منه توقدون، ناگانا تاسو دا غین بلول کوئے. اولیس الذي خلق السماوات والارض، آیا ندی دغا اللہ خلق السماوات چی پیدا کری دی اسمانون والارض وزمکا بقادر، آیا ندی دا اللہ قادر علا ان یخلق مثلهم، چی دا دی پشانت نور مخلوق پیدا کی، دی فنا کی نور پیدا کی، چی دا لوے لوے اسمانون وزمکے پیدا کری دی، ولی دغا اللہ ستا پشانت نور پیدا کولی نشی. بلا ولنا وهو الخلاق العلیم، او دغا اللہ پاک الخلاق پیدا کون کری علیم خبردار دے. انما امره اذا اراد شیئا، بے شکا حکم دا اللہ دارے اذا اراد شیئا، چکل ارادو کی دے یوشید پیدا کولی ان یقول له کن فیکون، نوتی کن موجود شنو فیکون پیدا شی موجود شی. کن فیکون، کن موجود شا فیکون موجود شی. لفظ دا کن تا ضرورت نشتا، خامخا اللہ یو شی پیدا کی کن بوتوئی. خزما استاد ذہن دا پارا اللہ کن فیکون لفظ اوے، نو دا کن فیکون دا کنایا دا سرعت ایجاد ندا، دیر پتروار پیدا کی چاہ اللہ ارادہ اکی دا یوشی پیدا کر بس غشیب موجود بھی. فسبحان الذی، پس پاکی دا غزات لرا بیدہی ملکوت کل شے، کہ پلاس دا قدرت دا اغکے بادشاہی دا ہر یوشی، حکومت دا ہر یوشی دی. وإلیہ ترجعون، دے اللہ تبتاسو واپس کول شئی. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين.